بياض من اول استعمال. واللي عنده انتفاخ في اللثة او كما نقولوا التهاب اللثة، اللثة يتفوت منها دم، خصوصا هو مخدر طبيعي يهمد لينا هذاك الانتفاخ او هذاك الالتهاب والتهيج، يحميها من التسوس، من الانكسار البنات، parce que غني بال vitamine G وال vitamine D. I wonder, hey, you're my love, you're my love, you're my love, you're my love. Hey, you're my love, you're my love, you're my love, you're my love. Hey, I am my love, you're my love. Hey, I am my love, you're my love. Hey, I am my love, you're my love. Hey. حنا البنات، واش راكم؟ j'espère ان شاء الله كامل تكونوا بخير. والله على بالي راني نغيب عليكم، بصح كنت مريضه ومازالها حاكمتني la grippe كما راكم تشوفوا من la voix. ايا vraiment البنات ما نجمتش ما نطلش عليكم malgré راني تعبانة ومنا، ايا ما نجمش، قلت ça y est نحط لهم فيديو الوصفة اللي كامل demandيتو لي تعالج كاع مشاكل اللثه. حطيت لكم البارح sur انستغرام box تاع des questions، هي تسقسوني هكا واش هما الوصفات اللي تحبوا، وشفت باللي وصفه راهم demandيتوه لي بزاف: ابتسام تبييض الاسنان، ابتسام عندنا مشاكل اللثه، ابتسام اصفرار، رانا نconsomو الكافي بزاف، كيف نديروا البقع في الاسنان، الرائحة منا. اي اليوم غادي نطرحوا على كامل هاد les problèmes وغادي نعالج الكل بوصفه واحدة. هنا البنات عندنا ال carbone، عندنا الفحم الفاخر النافخ كيما تقولوا له هنا، que ce soit نتوما تشروه مطحون اونلاين ولا تشروه مطحون في المحلات، و que ce soit اللي ما عندهاش تاخذ غير الفاخر العادي، اي شواله تجيبي la machine تاعك تاع القهوة وتطحنيه في الدار. حنا ما نديروش المبالغة كيما نقولوا، و voilà même القرنفل تاعنا نطحنوه مليح مليح مليح، وغادي نسحقوا même زيت الزيتون. وغادي نتكلموا البنات على كل مكون واش يصلح، واش الفايدة تاعو، كما قال لك المنافع اللي غادي يعطينا، وغادي نخلي لكم même هنايا de ma côté منا الفوائد تاع كل مكون. غادي نجيبوا البنات ال dentifrice تاعنا، n'importe اي dentifrice انت تستعملي ويجي لك مع la gencive تاعك ومع الاسنان هو اللي تطبقي. انا نستعمل الكولغيت، ماني نجيت الكولغيت. Voilà غادي ناخذ منه كمية لا باس، parce que هاد الوصفة هادي تنجم تقعد لنا في الاسبوع، c'est-à-dire voilà تديريها في une petite boîte وتخليها في الاسبوع تستعمليها الاسنان تاعك. كما راكم تشوفوا البنات حطيت لكم التعاليق تاع الشيرات اللي يعانوا من هاد المشاكل واللي طلبوني باه نحكي على هذا الموضوع هذا. c'est pas غير البنات اللي يعانوا، même الشاشره، même الناس الصغار الغراوين، même الناس الشيابن الكبار، بزاف بزاف بزاف. هذا الموضوع يليق لا ينحل. دينا من الكولغيت ال dentifrice تاعنا اللي يساعد بزاف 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 في قتل جميع البكتيريا، في تنظيف وتعقيم الفم تاعنا واللثه تاعنا، وخصوصا ما بين الاسنان. غادي نضيفوا ليه معلقه من مسحوق الغبرة تاع الفحم. الفحم البنات من اقوى المبيضين للاسنان. علاه؟ parce que هو مسحوق عنده واحد الشحنة كهربائية يقتل لينا كامل هذيك la plaque وكامل هذيك الطبقة الصفراء وهذاك السموم والبقايا، كيكون واحد الغشاء هكا فوق من الاسنان تاعش تاع المواد اللي ناكلو، الكافي تصفر، المشروبات الغازيه، يديروا لينا la plaque، يديروا لينا ال calcaire، يديروا لينا بزاف صوالح، طبقه كتجي فوق من الاسنان وكي تعطي واحد اللون. voilà كي نشوفوا الاسنان يجوا اللون تاعهم موش مليح. غادي نسحقوا تاني مغرف صغيرة صغير تاع القرنفل المسحوق، تاع القرنفل المطحون. بصح البنات القرنفل ما نكتروش منه، parce que الحاجة كي تزيد عن الحد تاعها تقلب للضد تاعها، و surtout القرنفل هذا نديرو غير شوية parce que حار، ديرو منه غير شويه، وخصوصا اللي عنده انتفاخ في اللثة او كما نقولوا التهاب اللثه، اللثة يتفوت منها دم ولا منا، القرنفل يصلح بزاف، بصح نديرو غير شوية غير شوية البنات parce que راه حار. حنا نحبوا نعالجوا المشكل، c'est pas نزيدو عليه، غير شويه. هو كما قال لك مضاد الاكسدة، وخصوصا هو مخدر طبيعي يهمد لينا هذاك الانتفاخ او هذاك الالتهاب والتهيج تاع اللثه. vraiment c'est malheureux اللي يعانوا من هذا ال problème، والله لي يشوفوا البنات. بغيكم تpartagيو هاد la vidéo au maximum، comme ça كامل اللي يعانوا من هذا المشكل ça y est يستافدوا وينحل. OK البنات، max de partage et max de likes، comme ça تطلع لجميع الناس اللي يعانوا، وكي يفوتوا اليوتيوب ويكتبوا ويحوسوا على تهيج الاسنان او التهاب الاسنان اللثة منا، يطلع لهم هاد la vidéo. Alors البنات، استعملنا même زيت الزيتون والبيكربونات الصوديوم. سمحوا لي، راه la voix ماشي مع la vidéo. هذه هي. Alors زيت الزيتون سحقيت منه برك مغرف صغير، la quantité اللي غادي نخلط بها، والبيكربونات مغرف صغيره. البنات، البيكربونات على واش استعملناها؟ هي من اقوى المعقمين للاسنان تاعنا. الاسنان رانا ناكلو، يقعد هنا بقايا تاع الطعام هكا ما بين الاسنان، يدونا les bactéries اللي هو كيفوتنا للفمنا. كاين ثاني التهابات او تقرحات اللي كي نكونوا هكا نحكوا قدام كاش واحد، donc نتعاداو منه. Alors البنات، هاد الوصفة كتعالجنا كامل هاد ال problème. زيت الزيتون علاش حقينا؟ لانه زيت الزيتون يطهر اللثه، يحمي لنا الاسنان تاعنا من بزاف مشاكل، يحميها من التسوس، من الانكسار البنات، parce que غني بال vitamine G وال vitamine D، يبيض درجه هبل وينحي الاصفرار. وكامل هاد المكونات عندهم منافع واحده، بصح كل مكون وعنده اضافه يتميز بها. Alors البنات، هذه هي الوصفة تاعنا. ما تامنوش، كامل les problèmes ينحلوا. جبت لكم، انا كان على بالي بلي déjà ني ماده هاد la recette في la chaîne، بصح كي رحت حوست ما لقيتش، donc c'est pour ça partagيتها معاكم باه نبيضوا. كاين عده طرق، كاين الطوماطيش، كاين à part الفحم، كاين ال fraise، كاين القشر تاع البنان، بصح دروك حنا جينا نهضروا على اللثه. اللثة قليل كي هضرت عليها هنا البنات. تاني اللي عندهم هذا ال dentifrice تاع الفحم، على بالي بلي راه كاين partout، كاين في المغرب، كاين في الجزائر، كاين في l'Europe منا. ايا voilà، هو تاني عفسه تاع tout le temps. بصح اللي ما لقاش، انا حضرنا دروك منزلي. La recette نجمو نخلوها في petite boîte تقعد لنا في السومان، نديروها في ال frigidaire et à chaque fois نستعملوها. البنات، même هاد ال collutorio تاع ليستيرين شباب، هذا نشلو به الاسنان تاعنا، نمضمضو به اللثة والفم. OK، مليح بزاف، خاطشي نحينا كامل السموم، les bactéries، كاع واش حكينا. Voilà، حنا عملناه دروك في الوصفه. Donc اللي ما يلقاش ولا comme ça ما عندوش l'occasion باه يشري ولا منا، ايا voilà، حنا وجدناه دروك في الدار. واذا à part هذا ال dentifrice، جيبي غير كاسرول، اللوحي فيها كيما نقولوا القرنفل تاعك هكا، حبوب من القرنفل. جيبي ثاني البنات البيكربونات الصوديوم، tranche هكا تاع ليمون، جيبي اكليل الجبل يعني اليزير، الكركم، الزعتر البنات، الله الله، جيبي ثاني البابونج والنعناع. هادو كامل قاتلين للبكتيريا. هذا antibiotique تبرادي من la pharmacie تاع يمتي صابريني وجدود جدود جدودنا، خاطش الوصفات الطبيعية يقعدوا من احسن الادوية البنات. وعفسوا واحدة اخرى، زيت الزيتون ثاني كي نخلصو غير ناخذو منه هكا ب coton ولا غير بيدنا comme ça بصبعنا ونفوتو على الاسنان، بياض من اول استعمال. ونبغيكم كامل تسيو وترجعوا عندي ال commentaire وحطوا القناة تاعكم، est-ce que vrai كلامي على الصح ولا ماشي على الصح. وتاني voilà، اللي ما يديرش زيت الزيتون، عنده حساسية ولا، يدير زيت ال coco، زيت جوز الهند. البنات، ما تامنوش ارواحكم، وزيت ال coco هذا يبيض ويقتل كامل ال calcaire. هذه هي الوصفة البنات، ما سخيتش بيكم. ان شاء الله prochainement بزاف بزاف des recettes. خلوا لي les likes comme ça كاع يستافدوا. اي القلب تاعكم، ايا ما شفتوش مليح، هيا روحوا نزيد لكم قلب. Et voilà، القلب تاعكم. نحبكم ونموت عليكم. Bye bye.